عمران پنڈ دی سلامی ݙے۔ یا معلوم ہے سئیں، تساں تاڑی تے مارو رانا بشیر جکھڑ تے، خدا ݙاند جواناں کوں ݙیکھ ٹھردے۔ اے مالو لاہور والا، ندیم پہلوان گجر لاہور والا۔ چیمپئن لاہور شاگرد استاد ایوب پہلوان، ندیم پہلوان گجر، چیمپئن لاہور۔ انشاءاللہ تعالیٰ کشتیاں ہوسن انہاں دیاں۔ تساں سئیں ہتھ کھڑا کرو چا، ہک تاڑی چا مارو، اساں مووی بھریندے پئے کہ یادداشت ہے۔ عزیر مووی والے، ہمݨا والے، اے ڈی صاحب مشہور ہن سئیں۔ کہیں اگر منگاوݨی ہووے، عزیر آکھسو، او ناں ہی آ ویسی، نمبر وی آ ویسی، تصویر وی آ ویسی جوان دی۔ بڑی مہربانی مالو صاحب۔ اڄ سوہݨا بݨا کھڑے، خیر ہے۔ گیٹ خالی کر ݙیسو سئیں، ساݙے مہمان وی آ ڳئے جناب۔ خان عمران خان دستی صاحب، تیکوں دعوت ݙتی ہے، ساݙی دال پاݨی ہے، تے لنگھ آؤ۔ عمران خان دستی، جیڑھا بہت وݙے میلے کرویندا پئے، ٻیا میلہ وی آ ڳئے ہوندا۔ مہربانی۔ خان ڈوگر صاحب تشریف گھن آئن سئیں۔ انہاں دا استقبال کریندے پئے ہیں۔ میکوں ݙسائے۔ ہاں، سجاول۔ عید بݨائے، نواں اعلان کرے، جو ہمیں بندے کردے، کم چنڳا ہے۔ اچھا جی، اوئے آغا جی، کیا حال ہے؟ السلام علیکم۔